یک اشترے چک گونڈو آنا چک انت، ایشا ما ارگ گوشاں۔ او۔ در ملکاں بلوچ کی بہار دتکاں۔ اے کوا ملک نشتگاں؟ مسقط۔ مسقط کوا بازارا؟ السلام علیکم گل راج۔ شما ہر جاگہ ءَ ہر دمگ ءَ وش و شادان باتے، سکتی سوری شما ہچبر مگنداتے، نیلیں آسمان جمر مئے گوں شمئے سرا ہر وھد ءَ ساہگ بات، شما ہر جاگہ ءَ بہارانی تہا باتے۔ گل راج، من نوں ما اتکگیں ادا وحیدی بلا۔ وحیدی بلا ادا ما لستیں اشترانی کرا اوشتاتگوں۔ کمو اشترے گونڈکیں ندارگے شما چمے دیما گوازینی۔ پدا ما شما دیما روندے، شما چاراں بے۔ اے ہرک، ہرک۔ ایشی ءَ را بلوچی ءَ گوشاں ہرک، اشترے چک گونڈو آنا چک انت، ایشا ما ہرک گوشاں۔ نوں پسے چک مزنیں گوشاں ڈاچی۔ مزنیں گوشاں ڈاچی۔ اے دو ہرکاں، دو ڈاچیاں، دو ڈاچیاں۔ اے درچکے ورگانا ماشاءاللہ زبردست۔ نوں کم شمار۔ ششیر ما نا؟ ہاں۔ کم شمارا اے ندارگا پیش داریں اشتریگا۔ پدا گڑا ما شما دیما روندیں۔ اے اشتر، ما اشترا من یک حاجی اشترا بگنداں، ما لازم ما گوشیں اشترا کرا اوشتیں۔ کم اشترے ہمیں جلکی کہ ہستے شما چمن دیما گوازینی۔ مارا نیلی کہ ما اشتر دیما برویں۔ اشتری بی بی شار یا کہ پسی بی بی شار یا کہ گوک و ہری بی بی شار، اے مارا دیما روگ نیلاں۔ لازم مارا وتی نیمگا کشن کہ لازم مارا کمو کیپچر بکن، گلیں راجا مارا پیش بدار۔ آہاں ہمے باور بکنائیں بلوچ ءِ دود و ربیدگ ءِ توکا اے لازمی جزاں مان انت۔ اے سواریاں یعنی ساریا اے صحرائی جہاز ایسا گوشاں۔ مئے خاص کر زیادہ اے پیغمبر بھی اے اشتراں سوار بوتگاں، مئے بلوچ ہوں کوہنیں مردم اے اشتراں سوار بوتا، مزنیں دمگے شتگاں، تجارت کتا، کاروبار کتا ہمے اشترانی سرا۔ آ ٹائما ہاں مکہ و مدینہ درمیانا و یمن و باقی جاگہاں شاما شتگاں، بلکہ مئے بلوچ زیادہ تر یعنی ایران، بلوچستان، گوادر، کراچی، ہورماڑہ، دگہ دمگاں شتگ انت و کاروبار کتہ وتی زندے ہاترا۔ نوں ما شما کمو دیما روندے، کسے نوکیں مئے چینل سرا اتکا، کیچ داستان گا، اے چینل آئی واسطہ نوکیں، انگا سبسکرائب نہ کتا، اے ولاگ مئے گا پوری بچاری۔ راکی را سبسکرائب بکنتے، لائکی بکن، کمنٹس لازم بجنتے۔ اے جاگہ کہ شمار پیش دارگانو، اے جاگہ جنگل، اے وحیدی بل ایں۔ اے میتگ کہ شما چمن دیما کمو میتگا ما بھی آرگانو، اے وحیدی بل ایں میتگا۔ نوں کمو شمار اے جلکی را پیش دارگانو، پدا ما شما دیما رونے انشاءاللہ۔ اے وحیدی بلے پشت ہما کہ ایریا ایں، شمارا پیش دارگاناں۔ اے وحیدی بلے پشت ایریا ایں۔ دیما لوگاں، آ سیڈا تولگی ایں۔ باقی کم درمیانا کہ روئے، بلائیں گیپ پچی، گیپ چی پد، پدا ہودا پنودی کیت ایں۔ پدا دیم پہ کوہ نیمگا یا کہ اے گوریچانی نیمگا روئے، دیم پہ اودا شکرو کیت ایں۔ پدا گڑا مختلفیں آ علاقہ کہاں سبدان و درچکو و باوٹات و ہوجات و آ پدا بل نگورے یعنی ایریا بھی شروع بھی۔ نوں ما شما یعنی ہمیدا چہ روان دیما مچاراں بے۔ اگہ ساری ہمے گما لسیں جاگہ انگو آنگو یا برشمر جاگہ ما نوشی ما کجا سر باں یا برشمر چاراں بے۔ گپ جنگ لوٹے نوں۔ یا برے من ترا پرمائیں تو بنند بس۔ ہاں۔ صحیح، من برو گونڈو کرا نمبر پتہ کرے۔ مئے سرکار ءَ بلے ہمے جاگہ ءَ تاں، گڑا من یک سنگتے ہست ات، من گوشت بیا، بیا کہ زر دگرے زر اتاں۔ زر پہ مار داتا زر۔ حقیقی گپ بی حقیقی۔ من گوشت زر آئی زر دگہ جاگہ کرے کہ درے دگہ زر بس چھوڑو، یہ ما وتی کانا پورے کنے، ما لکھے کہ بھئی ما زر دا، کار پکا زر ما۔ اے ملک ءِ مردم ہمیشہ مسلمان انت۔ ما تو تعلق مردم برادر تو منا، من برات تعلق نہ بوت جا۔ ہاں۔ او۔ ہاں؟ نمبر؟ نمبر کاری۔ اے، واجہ تئی، تو تئی نام ءَ بگر، ترا جست کن ترا۔ من جست کن نام ءَ۔ آ، تو تئی نام ءَ بگر، پت نام ءَ، دگہ پیرکو نام ءَ برو، برو تو وقت ءَ ہمے مردم ءَ۔ وتی نام ءَ بگر، نام واجہ تئی نام کیا ہے؟ من نام ایر محمد۔ کہ ایر محمد پت نام؟ ایر محمد پت نام جمعہ۔ جمعہ پت نام؟ شمبو۔ شمبو پت نام؟ شمبو راز نزاناں۔ ہاں۔ ترا وتی پیرک ءَ نہ گوشتگ کہ شمبو پت نام کیا ہے؟ انا۔ ہاں۔ او نیتگاں، ہاں ہو۔ شما بنیاد چی ادا کوہ نندوکے؟ تی کوہ نندوکاں۔ پت پیرک؟ او پت پیرک او۔ ہاں، تو وتی سر چست کتا، یعنی ہمدا چی رستگ و پاد اتکگے؟ چست کتا ما ہمدا ہم۔ ہاں، اچھا، اچھا۔ آ ٹائم ءَ گڑا شما کسان بوتگے، شما چہ کار کتا؟ دہکانی کتا، ملک کشتگاں، گوک داشتا، اشتر داشتا، ایشانی وقت شو ما ہڈ رسیں۔ ہاں۔ اشتر مشتر تی پتے بوتگاں؟ ہاں؟ اشتر تی پتے بوتگاں؟ اشتر مئے سیداری بوتگاں۔ چیچو اشتر بوتگاں؟ برے یکے، برے دو۔ ہاں۔ لڈتگاں، لاپ شو واسطہ وارتا۔ ہاں۔ ناہ آورتا، ماہیگ آورتا، دار چتا۔ شہرا برتا؟ شہرا برتگاں۔ ہاں، شہر کوان کوان جاگہ شتگے؟ کوان کوان بازار؟ شہرا من تمپا شتگاں، تربتا شتگاں، گوادرا شتگاں، پنچنیا شتگاں۔ واہ، واہ۔ شہر پوری شہر ترتا۔ شہر نائے دورتنا۔ پوری علاقہ۔ صحیح۔ آ ٹائم نائے کلو 10,000 بوتا۔ یک کلو قیمت۔ روزگے بالا ما شتگے شہیدار را۔ کجے بلہ واجہ؟ کدو روزگے بلہ، ہاں؟ بلہ، بلہ، متنی بلہ۔ ہاں۔ دان آورتگاں کنٹولی من داتگاں تی من باگ گپتا۔ لڈتا بلہ برتا رسینتگاں روزگے بوتگاں کدو روزگے۔ مارا 10,000 داتا، ما گل بوتگیں۔ آ شپ شام بوتگاں۔ نوں تو 10,000 کلدار زور شپ شام نہ بی۔ نہ بی، نہ بی۔ او۔ صحیح۔ صحیح، صحیح۔ تو کدیگین کمزور نشتگے تستے باوٹے؟ من سالے بی۔ سالا ساری چی کتا؟ سالا ساری ما ہمیں دہکانی کتا، ہمیں کار کتا۔ اچھا، اچھا۔ انو پاد نہ باں؟ پاد نہ باں، سر نہ بی، سر چکر وا کپگا۔ ہاں، اچھا، اچھا۔ لٹ گونی جگ دیاں کناں، اے لوگا رواں تتراں۔ صحیح، صحیح۔ تی عمر تقریباً سری نام کے؟ 100 سال بی۔ 100 سال بی؟ او۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ صحیح، صحیح۔ اچھا، ترا گوارزت چوشیں ہستیں در ملکاں ہاں؟ ہاں؟ ترا چونی گوارزت ہستیں در ملکاں ہاں؟ گوہار در ملکاں بلے اشکی گوہار دتکاں۔ اے کوا ملک نشتگاں؟ مسقط۔ مسقط کوا بازارا؟ کوا دمگا؟ مابیلا۔ مابیلا نشتگاں؟ او۔ کے کے زیاں؟ نامانی زانے؟ غنی ہیں۔ عبدالغنی دگہ۔ یکے بابو۔ یکے بابو۔ یکے ستار۔ ستار۔ ہمیشہ۔ یکے راشد۔ یکے راشد۔ راشد۔ ای اگاں ترا نو چارگا نہ تو شنا چی گوشے؟ ترا بگنداں کہ منی یعنی ناکو بی نا، شنا؟ ہاں، ماتے برات نے۔ ناکو این، منی ناکو یعنی نشتا دشت کوک تہا تستے سرا تو وتی ہمیں گوارزت کن چی گوشے؟ من چی گوشاں، گوارزت کن؟ آئی۔ آئی۔ من کمزور ہاں۔ من شما کمزور ہاں، سالی بی من کپتگاں، شما منا جست نہ کنے۔ آؤ۔ شما اوشتیں گوارزت کی کارا نیے۔ جی آؤ۔ من ہمیں گپاں گوشاں۔ جہندم زرے پیسہ یا سلامی گون نہ کناں۔ آؤ۔ علم من چوکا۔ ما زانا، زانا چے شتگاں لوگ۔ تو انو گپانی بجن، تو بسمجھ کہ تو وتی گوارزت کنگ ما گپا ہے، تو گوارزت کنگ ما گپا ہے، آؤ۔ تو انچو بسمجھی کہ یعنی آجی تئی گوارزت کے، تو ادا کے جنگا تو بزن گوارزت کے ما گپا ہے گوں۔ آؤ۔ تو آؤ، تو گپا انچو بجن۔ بزن دیم پہ دیم ترا کہ چارگا نا، تی گپا اش کنا۔ آؤ۔ اے گڑا اوشتی گوارزت کن۔ نہ۔ آؤ۔ جند سر سلامت، اللہ سلامت بکن، وہ جند بھی شما من جند سر آؤ۔ شما۔ ہاں۔ گپا، گپ جنا؟ گپا بجا اے۔ منی گوارزت منی ہچ کارا نیا، درد نواراں۔ سالی بی من کپتگاں۔ جہندمے زرے پیسہ یا من سلامی گون نہ کناں۔ چشیں گوارزت کن مردم چی کن؟ آؤ۔ ہمائی چیں درد وا۔ درد وا ہے۔ درد کہ نہ وا گڑا آئی چیں بے۔ شما مردیا 10,000 کلدار دیم داتیں، من شما وترا علاج کو بلکہ شر بوتا۔ شر بوتا جی آؤ۔ ہاں، شر نہ کنا۔ صحیح، صحیح۔ یا کہ ما شما تئی من ناکو وا۔ چیا ناکو تئی من؟ من ناکو درد نہ وارے۔ ناکو درد وارتے شر۔ آؤ۔ بلے نہ کناں، ایشی ہمراہداری نہ کناں۔ نگوشی ما برواں گندکی بکنیں، ناکو بچاریں۔ ہاں۔ ناکو کپتا، مئے ماس برات بوتا۔ ما شمارا سر بڈ رودینتا۔ بڈا کتگاں رودینتگاں اے۔ ہاں۔ نی شما مزن لاشے نشتگاں مشکتا کہ ما مشکتا۔ سو شما مشکتا۔ شما پہ وا مشکتا ہے۔ ہاں۔ منی گپ ہمیش۔ صحیح۔ کجا مسقط چے؟ ہاں۔ ہاں۔ اچھا، گلیں راج، شما منا چارگان گندگان ہے۔ منی کشا حاجی عثمان ہے۔ جمعہ خان۔ جمعہ خان ہے، واجہ خیر محمد نشتا۔ واجہ خیر محمد وتی زندہ را چون گوازینتا، کوان دمگا نشتا، واجہ وتی سجہیں گپ جتا۔ واجہ گلہ کنگانی وتی ہما مردمانی گوما، وتی ہما گوارزت کنی گوما کہ آ در ملکا نشتگاں، وتی زندہ را آرائش زندگی گوازینگانا۔ واجہ گلہ کنگانی کہ منی گوارزت کہ آ ٹیما من رستگ و پاد اتکگاں، من بڈ و کوپگ کتگاں۔ نوں کہ من کپتگوں دست ء باہوٹوں، بایدی منی دلگوش و چارگا بکناں۔ پشت ء مر کتا ہانی پیسہ و دولت ء، بلے ہانی سلامی نیتی منا سر بی بی، آ برے چون ء چون نیاں۔ شما اگاں مارا چارگان ئے، من اے تست ء سر نشتگوں واجہ خیر محمد ء گوما۔ لوگ توکا۔ لوگ ء توکا من نشتگوں، واجہ لوگ بھی کم شمارا پیش داشتاں، شمارا پیش داریں۔ وکی واجہ نشار، واجہ دگہ گونڈ منڈوانی لوگاں ادا نشتگاں، اے پسیلی ہما پل کہ پیش و گیشا میں پیشے پل بوتا، ہنگا واجہ ہما کنڈیشنی پیشے پل بوتا۔ آ ٹیمبا کہ واجہ یعنی طاقتی مان بوتا، واجہ کجا کجا اشتر سرا یا کہ کوان کوان دہکانی کتا، وتی لوگی چلائینتا، وتی زندگی گوازینتا۔ نو شما گوارزت کہ واجہ تستے باوٹیں بیماریں یا کہ کمو مالی پوزیشنی شر نہ ایں، ویک ایں، کمزور ایں، شما واجہ لازم کمک و آئی مدد بکنیں، پرچا کہ شمئے کمک، مدد، چارگ و دلگوش واجہ واسطہ، واجہ مردمانی واسطہ بلاہیں دلبڈی و کمک ء۔ منا امید ایں کہ شما اگاں در ملک ء مارا چارگا ئے، مسقط و عمان ء، مابیل ء، شما واجہ خیر محمد ء چارگا ئے، واجہ چکا را چارگا نے، اور حاجی محمد عثمان ء شما بھی گندگا نے۔ واجہ واسطہ لازم یک چیزی بکنے کہ واجہ وتی علاج ء شریں وڑیا کت بکن اور وتی لوگا را شریں وڑیا بچلائینی۔ نو آ ٹیم ء دگہ دورے بوتا، اے انوگیں دگہ دورے۔ شمارا اللہ تعالی داتا ہستی ہی۔ دعائیں تک سجیں بلوچان اللہ تعالی اے وڑ مال و دولت بداں، ہستی بداں، بلے اے ہوں اشارہ ذہنا بداں کہ کجام بھی کمزوری یا یہ ناکوئی یا کہ ناکوزتکی یا کہ گواری گوارزتکی، براتی برازتکی، بلے مردم اے ٹیمبا کہ ترا زر کہ گوں، مال و دولت ترا گوں، باید ایشانی کلدری لازمی گوں تئی و منی سرا۔ من امید ایں کہ واجہ وتی اما کہ کلو گوشتاں پریات کو وتی گوارزتکانی گوما لازم آئی چارگ و دلگوشاں کناں۔ سلام و دعا لازم آئی کہتے ہیں۔ شمارا مئے اے ولوگ واجہ گوما چون لگت، وتی کلدریا، وتی کش و کرے مردمانی کلدریا بکنے۔ شما اللہ مہربان۔